لا، میݙی سوچ اے کانی، میݙی سوچ اے کانی، میݙی زندگی ٻاہر ہے۔ سرائیکی ٹی وی چینل کی ویڈیو دیکھنے کے لیے ہمارے سرائیکی ٹی وی چینل کو سبسکرائب کریں۔ السلام علیکم سنگت ساتھ، کیا حال ہے؟ ویور، سبسکرائبر، سرائیکی بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کے نال تساں سارے بھرا خیریت نال ہو، ٹھیک ہو۔ تو میں مظہر عباس، تساں میرے یوٹیوب چینل سرائیکی ٹی وی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ہک چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر کنو سبسکرائب تے ول کرݨ مزیدار ویڈیو شروع۔ اللہ بھراؤ دعا کرݨا کہ جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو بݨاوے، دعا کرݨا کہ اللہ پاک سلامت رکھے، تے اللہ پاک زندگی دے۔ بھرا اڄ ولاگ شروع کرݨ، میرے چینل کوں سبسکرائب کر کنو۔ تے اڄ ولاگ میرا ٻیا علاقہ کانی شہر ندی دے پار۔ میں اتھائیں آندا، اپݨا ولاگ اتھاں کے شروع کرݨا۔ ٹھیک ہے، تے ولاگ اتھاں تو والی بال اڳے ہݨ اڳلی ویڈیو میں نکالی، اڄ اتھاں والی بال میچ کانی لڳیا پیا۔ تے والی بال دا میچ لڳیا پیا، نیٹ دا میچ لڳیا پیا، تو نکالاں۔ اتھاں نیٹ دا میچ کانی۔ میں اکثر بندے اتھائیں اندر انجوائے کرن۔ میں آپ ہی نہیں نکلنا، کہیں کہیں ویلے تے ویڈیو، ولاگ دی ویڈیو بݨاوݨی ہوئے تے میں اتھائیں ولاگ ان بݨانا آیا۔ اڄ والی بال دا میچ ہے کنا۔ اڳے نیٹ کھیݙدے ہن، والی بال کھیݙدے ہن، اڄ میچ کانی۔ تے اتے ہے پہاڑ، اتے لڳے پئے کبوتراں دا کوکا۔ پہاڑ میں چڑھ نہیں سڳدا۔ اتے تو نکالاں، کبوتر ݙو نکالاں۔ تے ٹھڈی ہوا گلگتی ہے، جیڑھے لوک انجوائے کرنے۔ میں اتھے پتہ کانی۔ تے پورا پتہ کانی۔ تے نیٹ دا میچ ہونے میری سمجھ کے ٻاہر ہے۔ تے نہ میچ کھیݙدا کانی، نہ میکوں پتہ لڳدے نیٹ۔ تے میں آں کرکٹ دا شوقین۔ تے میکوں آندی ݙا کرکٹ ہے، نیٹ نہیں آندی۔ میں نیٹ دا میچ ہے کنا۔ بندے ویندے تے میں مگر ہے کنا مشکل۔ جیڑھا میں مغرب تھیوݨ والی ہے۔ تے جیڑھا نیٹ دا میچ لڳدا، نکلے نا۔ نیٹ دا میچ کانی۔ لا، میݙی سوچ اے کانی، میݙی سوچ اے کانی، میری سمجھ ٻاہر ہے۔ سمجھ دے ٻاہر میں، میں ہاں کرکٹ دا شوقین۔ ٹھیک ہے نا، میں ہاں کرکٹ دا شوقین۔ نیٹ دا میری سمجھ دے ٻاہر، میں نہیں کھیݙدا، نہیں سمجھ نیٹ دی۔ مطلب گھر دو، گھر دو ٹر کے ولا چوک بازار نکلے نو اپݨا ٹر کے۔ ٹول دکان تے میں کمپیوٹر سکھدا، میکوں ݙا نہیں آندا ہے کہ۔ اے فوٹو والی دکان ہے۔ میں کہ میکوں سکھا، میکوں نہیں سکھ لینا۔ اے ݙیکھو، فوٹو ہے، لڳے کرن فوٹو۔ اے کمپیوٹر ہے، ݙیکھے۔ اے ݙٹھے ہوئے۔ سکھدا ہاں، میکوں سکھ لینا نہیں۔ استاد کوں سویرے میں آکھساں، میکوں کمپیوٹر سکھا۔ اے سارا کجھ ہوں تے کریندا، کمپیوٹر اپݨا گھندا۔